سالي، النهاردة سيديا فيديو في سلسلة لتروا فراس، التلات جمل. اللي لسه مش عارف السلسلة دي، احنا بدأنا من شهر رمضان ناخد كل يوم فيديو عن تروا فراس جداد نتعلمهم سوا. فيلا بينا نعرف التروا فراس بتوع النهاردة. مكملين سلسلة pour communiquer avec nos enfants، يعني عشان نساعد ولادنا. ولكن التخاف خاص بتوع النهاردة بيميزهم حاجة حلوة قوي، انه التلات جمل بيبدأوا بنفس الحاجة، وهي comment est-ce que je peux t'aider، comment est-ce que je peux t'aider، يعني ازاي اقدر اساعدك فيه. ودي التلات جمل اللي هنتعلمهم النهاردة. هنتعلم ازاي نسأل ولادنا ازاي اقدر اساعدك في كذا. يلا بينا نتعلم سوا. بريميير فراز، وعايزه اقول لابني ازاي ممكن اساعدك في تصليح اللعبه المكسوره دي. فهقول له comment est-ce que je peux t'aider à réparer ce jouet cassé. طويله انا عارفه، ولكن هنقدر نذاكرها سوا. comment est-ce que je peux t'aider à réparer ce jouet cassé. Comment est-ce que je peux t'aider à réparer ce jouet cassé? Comment est-ce que je peux t'aider à réparer ce jouet cassé? Comment est-ce que je peux t'aider à réparer ce jouet cassé? Deuxième phrase. لو عايزة أقول لابني إزاي ممكن أساعدك إنك تروق أوضتك en français، هقول له comment est-ce que je peux t'aider à ranger ta chambre? Comment est-ce que je peux t'aider à ranger ta chambre? Comment est-ce que je peux t'aider à ranger ta chambre? Comment est-ce que je peux t'aider à ranger ta chambre? Comment est-ce que je peux t'aider à ranger ta chambre? Troisième phrase. ازاي ممكن اساعدك عشان تذاكر دروسك؟ Comment est-ce que je peux t'aider pour étudier tes leçons? Comment est-ce que je peux t'aider pour étudier tes leçons? Comment est-ce que je peux t'aider pour étudier tes leçons? Comment est-ce que je peux t'aider pour étudier tes leçons? Oui, خلصنا الثلاث فراز بتوع النهاردة. برافو، très bien. برافو عليكم ان انتم مكملين وبتذاكروا الفرنسي وبتذاكروا الثلاث فراز اللي بناخدها كل يوم. شجعوا الناس اللي حواليكم ان هم كمان يتفرجوا على الثلاث فراز بتوع كل يوم، وكمان ما تنسوش تعملوا شير للفيديو ده علشان كل الناس تستفاد. واشوفكم بكره ان شاء الله في ثلاث فراز جداد. أغوا.